بسم اللہ الرحمن الرحیم۔ پروفیسر شبیر ناز شاعر ابن شاعر ہن۔ ݙوہڑے دے بادشاہ شاعر احمد خان طارق دے گھر 1958 کوں ڄائے ہن۔ انہیں اپݨی حیاتی دی گزری وہاݨی سرائیکی نثر وچ لکھی ہے۔ ایں آپ بیتی دا ناں میں اپݨا کون تھیندا ہے، اے 2025 وچ چھپی ہے۔ اینکوں ادبی ثقافتی تنظیم سوچ سنڄاݨ سرائیکی سنگت دے آہر نال ظہور دھریجے دے ادارے جھوک پبلشر ملتان نے چھاپے۔ ایندے 256 صفحے ہن۔ ایں کتاب وچ یادگاری تصویراں دی تعداد 43 ہے۔ اے سکھݨی زندگی دی گزری وہاݨی نہیں، بلکہ انسانیت واسطے اخلاقی اقدار دا سنیہا ہے۔ پروفیسر شبیر ناز نے اپݨی 65 سالہ زندگی دے مشاہدے، تجربے تے مطالعے دا بھرپور خلاصہ لکھے۔ انہیں اپݨے ابے دے گھریلو تے خاندانی رویے بارے سخت تے ٻاہرلے لوکیں واسطے نرم رویے دا حال وی لکھے۔ غربت، تعلیم، بیماری تے شادی دے حال حویلے وی لکھے نے۔ تحریر تاں دلچسپ ہے، مگر پڑھݨ ویلے ہنجوں وہہ پوندے ہن۔ وݙی ذال شبیر ناز کنے وݙی ہئی۔ زمانہ طالب علم وچ شادی تھئی ہئی۔ اماں شودی ٹی بی the مریضہ ہئی۔ ابے طارق ہوراں ٻی شادی کر گھدی ہئی۔ انہیں کوں چاچے پڑھایا ہا تے انہیں دی اماں کوں ݙیرے اوندے دوا داروں کریندے ہن۔ ابا بٹھے تے منشی گیری کریندا رہ ڳئے، اوروں پروں ہر جاہ تے مشاعرے وی پڑھدا ہا۔ شبیر ناز کوں وراثت وچ ابے دی طرفوں شاعری تے اماں دی طرفوں کھنگ موبر ملی، یعنی بعد وچ ٹی بی ونڄ بݨی ہے۔ انہیں شاعری ضرور کیتی ہے، پر ابے دے مزاج، انہیں دے مزاج وچ انجو انج ڈھیر سارا فرق ہے۔ شبیر ناز دی 2002 وچ چپ دی چیک، 2008 وچ سجاڳ سوچاں تے 2018 وچ گولک نامی کتاب چھپی ہے۔ پروفیسر شبیر ناز ہوݨی جیڑھے ہن، ایم اے انگلش ہن، نوکری کنے پہلے محنت مزدوری تے منشی گیری کریندے رہ ڳئے ہن۔ روزگار واسطے کوئٹہ، کراچی تئیں تھݙے کھاندے رہ ڳئے ہن۔ ڈیلی ویجز واسطے اٹامک انرجی وچ نوکری وی کیتی نے۔ بکھ تے ݙکھ دا مقابلہ کریندے رہ ڳئے ہن۔ زکریا یونیورسٹی ملتان جو پڑھدے ہن، انہاں دے پھیپھڑے دے علاج واسطے سنگتی تے استاد انہاں دی مدد کریندے رہ ڳئے ہن۔ پروفیسر شفیق نے علاج کروایا نے۔ یونیورسٹی دے حال حویلے وچ اے وی لکھے نے جو میں کامریڈ ہم تے جمعیت آلے چھوہر میݙی مخالفہ ہوندے ہن۔ او مذہب دا لبادہ اوڑھ کنے چھوہریں کوں ݙرائی رہندے ہن۔ یونیورسٹی دے استادیں کنے بے انتہا اختیار ہوندے، او اپݨے شاگرد دے مستقبل تے ٻہوں وݙا اثر رکھ سڳدن۔ ایں واسطے ٻہوں سارے شاگرد یا شاگردڑیاں بلیک میل تھیندیاں رہ ویندن۔ یونیورسٹیاں دے سکنڈل جڳ مشہور ہن، جنہاں کوں میڈیا گاہے بگاہے بیان کریندا رہ ویندے۔ شبیر ناز دی گزری وہاݨی وچ معاشقے دا ذکر کوئی نہیں۔ میݙے خیال وچ بیماری، غربت تے چھوٹیاں لا دی شادی اوں پاسوں انہاں کوں ونڄݨ وی نہیں ݙتا۔ ویسے وی خاندان دی تربیت، ابے دا دڑکا وی ضرور کم کریندے۔ شبیر ناز اپݨی ݙوجھی شادی وچ خوش وی تھئے تے مطمئن وی، تہوں پہلی ذال دے زیادہ حال نہیں لکھے، جبکہ ݙوجھی ذال دا فوٹو وی لائے نے۔ تے محبت، خلوص تے کاوڑ والا اوندیاں بیماریاں وی لکھیاں نے۔ پتراں تے ڄماتریاں دے وی ڈھیر سارے حال نہیں لکھ سڳیے۔ وطنی مسائل، انسانی پریشانیاں، ملکی تے بین الاقوامی انسانی ݙکھیں دا تذکرہ کیتے نے۔ غزہ، فلسطین، کشمیر، میانمار، سربیا تے ایتھوپیا وغیرہ جیہے ملکاں وچ تڑپدی انسانیت دے ݙکھ وی لکھے نے۔ پروفیسر شبیر ناز اتفاقی طور تے بھوپا وی رہ ڳئے، یعنی پھل تعویذ وی ݙے گھندا، ٹیلی پیتھی تے نفسیاتی سوچ کنے وی فائدہ گھندا رہ ڳئے۔ ایں کتاب وچ موسیقی، موسیقار، فلسفہ تے فلسفی، قرآن تے حدیث، قول تے اقوال، شاعری تے نثر ول کجھ سیاسی ڳالھیں وی لکھیاں کھڑین جو آوݨ آلے مؤرخ ایں آپ بیتی کوں تاریخ مرتب کر کنے حوالہ لکھ سڳدن۔ ایں کتاب دی تحریر اے وی ݙسیندی ہے جو شبیر ناز کوں جگیرداری تے تمنداری نظام کنے وی نفرت ہئی۔ شبیر ناز 1987 وچ لیکچرار تعینات تھیا تے پروفیسر مشہور تھی ڳیا۔ ول اماں دی خواہش باموجب 1990 وچ سبجیکٹ سپیشلسٹ بݨ کنے ہائر سیکنڈری سکول شاہ صدر دین اپݨے گھر اچ آݨ لڳے۔ اے پہلا کامریڈ ہا اور ولا بعد اچ انہیں مکہ پاک ونڄ کنے عمرہ ڈھلݨ دے نال نال عمرہ وی ونڄ کیتے۔ مدینہ پاک وی حاضری ݙتی نے۔ ہݨ وی حج دی خواہش رکھدن، جے 15 لکھ روپے لبھ پئے تاں اے لڳے ویسن۔ میں آکھساں اے عقیدت عشق آلا بندہ ہے، اللہ سئیں کوں ولا جلد مکہ تے مدینہ نیوے، نال نجف تے کربلا دی حاضری وی ضرور ݙیوے۔ اے آپ بیتی سکھݨی ادبی کتاب نی بلکہ معاشرے دے حال وی ݙسیندی ہے۔ سیاسی ابتری ہووے یا کلاشنکوف کلچر ہووے، نشے دی بھرمار ہووے یا مظلوم مجبوریں دیاں ٻاکاں ہوون، سارے حال حوال ݙسیندی ہے۔ البتہ نو تمنداراں تے تفصیل نال نئیں لکھ سڳیے، نہ ہی لادی گینگ دے بارے لکھے نے تے نہ ہی چھوٹو گینگ دے بارے لکھے نے۔ البتہ فارسی تے اردو دے اشعار ٻہوں سارے نقل کیتے نے۔ سرائیکی شعریں وچوں صرف اپݨے ابے دے شعر یا مصرعے لکھے نے، البتہ احمد خان طارق دا حال حوال وی ضرور لکھے نے۔ ایں کتاب وچ لطیفے تے مرکݨیاں ڳالھیں وی لکھیاں نے۔ ہک دفعہ آہدے پن جو ہک بندہ 70 سالہ ٻڈھڑا 18 سال دی چھوہر کوں پرنے تے خواجہ غلام فرید کوں آکھیس، قبلہ، دعا کریسو اللہ میکوں پتر ݙیوے۔ خواجہ صاحب مسکیے تے آکھیے، میں کیا دعا کریساں، پورا علاقہ دعا کریسی۔ ایویں اوندیاں ٻہوں ساریاں مذاق دیاں ڳالھیں وی کھڑیاں تھیاں۔ مذہبی حوالے دے نال وی ݙسے نے جو امام ابو حنیفہ دی وجہ تسمیہ دھی دے ناں نال کیوں ہے۔ ایویں مختلف انداز نال طنز وی کیتے نے۔ کیونکہ ہکو زمانہ ہا جو برصغیر تاج محل پیا بݨدا ہا، برطانیہ دے وچ کیمبرج یونیورسٹی وی بݨدی ہئی۔ یعنی اساں اپݨی ثقافت تے عشق معشوقی اچ گار ہاسے، او علم تے گردان۔ ایہا وجہ او اسمان تے پہنچ ڳئن، اساں اوہ زمین دے اتے تھٻاکے مریندے ودے ہیں۔ چھوٹے موٹے تشنگے کمیں کوتاہیں دے باوجود اے کتاب سرائیکی نثر دے ٻہوں وݙا ادبی ودھارا ہے اور گزری وہاݨیاں ٻہوں گھٹ ہن، جیڑھا اے کمی پوری تھی ڳئی۔